بانک جهانی دستگیری مالیوی تاجیکستان را توقف نمود. نمایش اعتراضی ضد خطایی در شهر بیشکک. ایمعا ازبکستان را از ریخت کشورهای جالبی نگرانی مخصوص برآورده است. پژوهشگاه های مالیوی بین المللی، علل خصوص بانک جهانی و بانک رشد آسیایی دستگیری بودجه دولتی تاجیکستان را توقف نمودند. در وقت دیده برآمدن قانون درباره بودجه دولتی، حکومت داران تصمیم گرفته بودند که در سال 2018 تاجیکستان از پژوهشگاه های مالیوی بین المللی قرضهای امتیازناک و گرانت به مبلغ بیش از 200 میلیون سومانی خواهد گرفت. چطوری که رادیو آزادی اطلاع می‌دهد، بانک جهانی در گزارشی تازه خود دایر به وضع اقتصادی جمهوری نوشته است: همه شریکان رشد برنامه‌های کمک مالیوی خود با بودجه را موقوف گذاشتند تا زمانی که حکومت با صندوق بین المللی اسعار به سازش دست نیابد. یاد راست میکنیم که بودجه سال 2019 کسره دارد. در این خصوص وزیر مالیه تاجیکستان فیض الدین قهارزاده در برآمدی خود اطلاع داده بود: دوره های امتیازناکی برای عملی نمودن لایحه حدود حجم کسر بودجه تقریبا 391 میلیون سومانی 41.5 میلیون دلار یا اینکه 0.5% مجموع محصولات داخلی را تشکیل میدهد. ابراز نمود وزیر: خیلی قیمت های و چی کار میکنیم؟ مشاهدان قید میکنند که بیشتری حصه درآمدها به جمع‌کنی های انداز و گمرک، اینچنین به جریمه ها راست میآید. کسره بودجوی سال 2018 با وارد جریمه هایی که در رفتی تفتیشات صاحب کاری کرده میشد پر کرده شده است. Қытайға қарсы идеологиялық ішемін болған. Санай 17 январ дар майдони Алатой шаҳри Бишкек бар зидди ғасби чинӣ намоиши эътирозӣ баргузор гардид. Дар иқдоми норизоӣ тибқи баҳогузории гуногун аз 100 то 300 нафар иштирок варзиданд. Эътирозгарон аз ҳукумат талаб намуданд ки додани табаъияти Қирғизистон ба чиниҳо ба таъхир гузошта шавад. Чиниҳое ки ғайриқонунӣ дар Қирғизистон зиндагӣ ба сар мебаранд ба назорат гирифта шавад. Барои гирифтани раводид ба шаҳрвандони Чин маҳдудият гузошта шавад. Буна 20 сайлаган демократ туғандар 20 эмне гап келди? Намоиши эътирози аллакай 3-юмин маротиба дар 2 моҳи охир аст ки бо тамоюли зидди Хитоӣ вобаста мебошад. Ҳамин тавр санаи 20 декабр дар назди бинои сафорати Чин намоиши эътирозӣ баргузор гардид ки охирин аз ҳукумати Чин талаб намуданд ки аз таъқиби мусулмонони уйғур даст кашад. Санаи 7 январ эътирозгарон дар майдони Алатой шаҳри Бишкек ҷамъ шуда аз ҳукумати Қирғизистон талаб намуданд ки дар муддати 30 рӯз шаҳрвандони Чинро ки ғайриқонунӣ дар Қирғизистон ҳузур доранд берун карда шаванд. Инчунин комиссия ташкил шавад ки ба тариқи қонунӣ гирифтани шаҳодатномаи Қирғизистон аз тарафи шаҳрвандони хориҷӣ назорат карда шавад. Биздин қорқып отурган эч нерсебиз жок. Же урдап алсак, же элге мамлекетке каршы кылсак. Санаи 9 январ президент Сооронбай Жээнбеков дар вақти вохӯрӣ бо сокинони ноҳияи Соколуки вилояти Чуйски нуқтаи назари худро оиди тамоили зидди Хитоӣ иброз намуд ва ваъда дод шахсоне ки мехоҳанд муносибатҳоямонро бо Пекин вайрон кунанд ҷазо хоҳанд гирифт. Қирғиз-Хитой боюнча масъалада мана кўриб отасизлар, муни саясатташвачат. Инчунин ӯ Хитоиҳоро тарафдорӣ намуд ва ҷонибҳои мусбии муносибатҳои дуҷонибаро бо Хитой қайд намуд. Екі жылдан бері өзінің ен аталарына, бір туғандарына байланыса албай жатқандықтарын білді. Жолеби диққат аст ки таи чанд моҳи охир дар Қирғизистон афзоиши тамоилу зидди Хитоӣ ба чашм мерасад. Мардуми Қирғизистон ба таври ҷиддӣ оиди ғасби иқтисодии Чин дар кишвар ноосуда буданашонро изҳор менамоянд ва метарсанд ки заминро барои пардохти қарз вомегузоранд, чӣтавре ки бо ҳамсоя кишвар Тоҷикистон ба вуқӯъ пайваста аст. Раҳмон ба ивази пардохти қарз 1500 километри мураббаъ заминро ба Чин супорид. Инчунин мардуми Қирғизистон аз ҳодисаҳое ки бо бародарони мардуми уйғур шуда истодааст хеле дар ташвиш мебошанд. Жарым 2 жылдан бери өзүнүн эн аталарына, бир туугандарына байланыша албай жаткандыктарын билдирип жатышат.
سنه 11 دکابر کاتیب دولتی ایمه مایکل پومپیو با قرار خود به طور رسمی ازبکستان را با سبب ویران کنی آزادی های اعتقاد دینی از ریخت کشورهای جالبی نگرانی مخصوص برآورد. در این خصوص سنه 12 دکابر سال 2018 پورتال گزیت اوز اطلاع داد. قرار مذکور قابل معمول بود زیرا کشور ازبکستان از مرحله مهمترین اصلاحات و تغییرات ها را پسی سر می کند که تمام ساحه های حیات را در بر می گیرد. گفته شده است در خبر سفارت ازبکستان در واشنگتن که از جانب وزارت امور خارجی پخش شده است. اما در حسابات سالانه Human Rights Watch که سنه 17 ژانویه 2019 نشر گردیده است برعکس حالت قید می شود. با آمدن شوکت مرزیایف به سر قدرت که در زمان کریموف منصب سروزیر را اشغال میکرد بهبودی آورده نشده است و در ساحه حقوق های انسان چیزی تغییر نیافته است. هزارها نفر با عیب های سیاسی در پشت پنجره قرار دارند. تا حال تزریق ها معمای سیستموی محکمه های جنایتی می باشد. شهروندان فعال، مخالفین و خبرنگاران زود زود از طرف خدمات های مخصوص به تزریق های شدید گرفتار می شوند. مسلمانانی که به دین خود رعایت می کنند و از چارچوبه حکومت بیرون می برایند از طرف دولت تعقیب شدید قرار دارند. حکومت تا حال تأمین نمودن عدل حادثه اندیجان در سال 2005 که در آن کشتاری صدها اعتراضگران از طرف قواهای مسلح دولتی واقع داشت رد می کنند. گفته می شود در معرضه. اینچنین در معرضه سنه 20 نویبر سال 2018 تشکیلات های بامانند امنیستی بین المللی، سیویل رایتس دیفندرز، شریکی بین المللی، آید حقوق انسان، Human Rights Watch و کمیته نروژی و هلسینکی از حکومت ازبکستان طلب نمودند که تعقیب حمایتگران حقوق را باز دارد. وقت‌های آخر از طرف خدمات های امنیتی دولت و حفظ حقوق تعقیب حمایتگران حقوق اینچنین آنانی که به قریبی از جایهای محرومیت از آزادی برآمدند که در آنجا مهلت های طولانی ادا می نمودند به چشم می رسد. حالت های نیز موجودند که خدمات های امنیتی شخصانی که می خواهند فعالیت خود را ادامه بدهند می ترسانند. گفته شده است در معرضه. بنابراین مشاهده می نماییم که وضعیت در ازبکستان اگر بعضی حالت های خودنمایی که از طرف رژیم نو با مقصد بدستاری دستاری و باوری مردم کرده شده است اینچنین برای باقی ماندن در سری قدرت به انامت نگیریم دیگرگون نشده است. ولی به قرار دپارتمنت دولتی ایمه آیم متخصصان بران اقیدند که اقدام مذکور دعوت گرم امریکایی ها نسبت میرزیایف می باشد که برای پیدا نمودن همکاری های زیج کرده شده است. دعوت مذکور در عین زمان در عرفه نزدیک شوی ازبکستان با روسیه به وقوع پیوسته است. ازبکستان